مروچی ڈالجان و سرجمیں چاگی ءِ بہادریں بلوچاں گوشگ لوٹاں کہ اے سرزمین ءِ وارث شما ایت۔ گوادر ءِ عظیمیں زرا بگر تا راسکوہ ءِ عظیمیں کوہ ءِ مڈی و وسائلانی وارث شما ایت۔ اے سرزمین مئے و شمئے پس و پیرکانی غلامی قبول نہ کتگ، گڑا ما مرچی بھی ہمے غلامی ءَ قبول نہ کنیں و دیما بھی وتی وسائلانی واسطہ، وتی مردمانی واسطہ ہمے وڑ اوشتیں۔ ما بلوچ سرزمین ءِ وارث انت، اے مئے حق انت کہ ما اے سرزمین ءِ ہرچ کنڈ ءَ شت کنیں، نشت کنیں، کاروبار کت کنیں، کس مارا داشت نہ۔ بلوچ ءِ چک ءَ را اے حق است کہ آ وتی زمین ءِ توکا یک آزادیں بلوچے ءِ وڑا زندگی کت بکن۔ بلوچ ءَ را مرگ دوست بوگی نہ، بلوچ ءَ را زند دوست بوگ۔ بلوچ ءِ چک ءَ را اے حق است کہ آ وتی زمین ءِ توکا یک آزادیں بلوچے ءِ وڑا زندگی کت بکن۔ بلوچ ءَ را مرگ دوست بوگی نہ، بلوچ ءَ را زند دوست بوگی انت۔ مارا وتی سرجمیں گار و بیگواہیں مردم زندہ و سلامت لوٹاں۔ نوں مارا وتی مردم لوٹاں، وتی زمین بھی لوٹی، وتی وسائل بھی لوٹاں۔ ما ادارگیانی ہاترا بلوچستان ءَ بگندے زمین ءِ یک ٹکرے سمجھاں۔ اور آئی توکا نشتگیں انساناں ہما للک و کرم نیا اور آ جانوران اش بھی بدتر سمجھاں۔ بلے مئے ہاترا اے زمین ہما مات انت کہ چہ ہزاریں سال مارا رودینتگ انت۔ ہما مات انت، زمین انت کہ آئی ءِ سرا مئے مستر و کماشاں وتی قدم مضبوطی ءِ سرا ایر کتگ و انگریز وڑیں بلاہیں فاشسٹیں ظالم و نوآبادکار ءَ را بھی ادا شہ دور کتگ و وتی زمین ءِ دفاع کتگ انت۔ مئے واسطہ مئے زمین مئے ہما مات انت کہ چہ 1000 سال ءَ مئے گشن و بستگی ءَ چہ وتی زاگاں رکینگ ءَ انت و ہمے واسطہ سرسبز و آباد انت۔ مئے ہما مات انت کہ وتی کٹ و وتی ماتی مہر ءِ جولاں دریاں گوں مارا یک جتائیں پجارے داتگ انت۔ آ پجار ایش انت کہ ما بلوچ ایں و اے سرزمین مئیگ انت۔ مئے واسطہ اے ہما زمین انت کہ آئی ءِ مضبوط و مزنیں کوہاں وتی بہادر و ناترسیں بچاناں پناہ داتگ مدام۔ ہما زمین انت کہ آئی ءِ زر سمندر ءَ مئے راج ءِ ماہیگیراناں چہ 1000 سال ءَ زندگ و سلامت کتگ۔ ہما وطن انت کہ آئی ءِ مہر و دوستی، آئی ءِ رکینگ ءِ ہاترا ایش ءِ بچ و جنک ہچ وڑیں قربانی دئیگ ءَ چہ چک و پد نہ بوتگاں۔ ما سرپد باں کہ اے زندگی ءَ کہ ما گوازینگ ءَ ایں، مرگ ءَ شہ گیشتر دردناکیں چیزے۔ اے مرگ ءَ شہ گیشتر انت کہ ما و شما اے زندگی ءَ گوازینگ ءَ ایں۔ آیا حق، انصاف، امن، آزادی ءِ خاطر ءَ چو کوہ ءَ مک بوگ و وتی مردمانی وشحالی، سلامتی و بقا ءِ خاطر ءَ شہادت ءِ درجہ ءَ سر بوگ عظیمیں انسان و مومنانی نشانی نہ انت؟ یزیدانی ہلاپ ءَ چو حسین ءِ مذمت ءَ بیرک ءَ برز کنگ آیا بہادرانی نشانی نہ انت؟ ما ہچ رنگیں اجازت ءَ مہ دئیں کہ یزیدی فوج چاغی ءِ ریگستان ءَ مئے ورناہاں تن ءَ چہ شہید بہ کنت۔ ما ہچ وڑا اے ریاست ءَ را اے اجازت ءَ مہ دئیں کہ مئے ماتانی چکاں بیئیت ءُ وتی وڑا گار ءُ بیگواہ بہ کنت۔ ءُ نہ ما اے برداشت بہ کنیں کہ یک بے رحمیں سرمایہ دار ترقی ءِ نام ءَ مئے جانانی سودا ءَ بہ جنت، پرچا کہ ما یک انچیں راجے ءَ چہ سیالی داریں کہ آئی ءِ بچ ءُ جنکاں اے گلزمین ءِ رکینگ ءَ ہچ وڑیں قربانی دئیگ ءَ چک ءُ پد نہ بنت۔ ما یک انچیں قوم ءَ چہ سیادی داریں کہ آئی ءَ ہرچ وڑیں قبضہ گیر ءِ خلاف ءَ مضبوطیں دیوالے ءِ وڑا مذمت کتگ۔ ما ہمے سبق داتگ مئے راج ءَ، مئے شہیداں کہ بقا، سلامتی، امن، آزادی کل ءَ چہ زیات گلزمین ءِ خاطر ءَ مذمت ءِ بیرک برز کنگ ہی مئے زندگی ءِ مقصد ایں اور ہمیشی یک است ءُ زندگیں راجے ءِ مثال انت۔ آخر ءَ بگندے ما ہمے گوشاں کہ منی مہروانیں ڈالجان ءِ مردم مخلوقاں، ما شمارا منت وار گوشیں ءُ شمارا مبارک بات بھی گوشیں کہ شما اے ریاست ءِ خوف ءُ ترس ءَ چہ در اتکگیں یک راجی مچی اڈ داتگ۔ آ راجی مچی ءِ مستریں کامیابی ہمے بوتگ کہ مرچی انچو کہ منی برات نشتگاں، انچو منی گوار نشتگاں، مارا گوش دارگاں، آ وتی چکانی ہمراہی ءَ اتکگاں، مارا گوش دارگا۔ او منی مہروانیں راج، او آئی ءِ مخلوق، بس من ہمینچو گوشاں کہ شما بدبخت نہ ایں، شما بہادرے، بہادریں ماساں شمارا پیدا کتگ، بہادریں براساناں، شمئے براس و گواراں۔ وتی بخت ءَ وت بلکیں، چیا کہ بدبخت ہما انت کہ آ ظلم و زوراکی و غلامی ءَ قبول کننت، خاموشی ءَ گما وتی مرگ ءِ انتظار ءَ کناں۔ بیائیت وتی قسمت ءَ وت بلکیں، پرچا کہ زوراکی و غلامی ءَ چہ نجات یک راہ ہاموشی ءِ ہلاس کنگ انت۔ کنگ ءِ ہما ترس ءِ بتا پروشیں۔ اے ترس کہ مئے و شمئے توکا آرگ بوتگ کہ ما گپ کنیں، ما مریں۔ من گوشاں اگر مرچی ما گپ نہ کو، ما خاموش بوتیں، گڑا الم ما مریں، ما ختم بیں، ما ہلاس بیں، مئے پجار ہلاس بیتیں۔ و ما پاکستان ءِ گما ہوار ہما درستیں ملکاں، ہما سرمایہ داریں ملکاں بھی ہمے کلوہ بدئیں کہ بلوچ ءِ سرزمین ءِ توکا بلوچ ءِ منشا ءِ بغیر آئی ءِ راجی وسائل ءَ کس لٹ پل کت نہ کن۔ بلوچ ہر ہما طاقت ءِ دیما اوشتاتگ کہ آئی ءِ نسل کشی ءَ کنگا انت۔